کاربند ءَ آزمانکی چینل ءَ سبسکرائب بکنی و گھنٹی ءِ بٹن ءِ پچ کنگ ءَ بے ہیال مہ آ 6 سال ءَ رند چہ درملک ءَ وتی ہنکین ءَ اتکگ ءَ۔ پہ آئی ءَ میتگ ءِ درستیں رنگ ءُ ندارگ مٹ بیتگ اتاں۔ گاریں ندارگانی پولگ ءَ وتی چماں چاریں نیمگاں تاچگ ءَ، بلے آ ندارگ کہ 5 ءُ 6 سال پیسر آئی ءَ دیستگ اتاں، آ پک بدل بیتگ اتاں۔ آ وتی ہما ہمراہانی شوہاز ءَ درکپت کہ زیبہیں ندارگانی بار بیتگاں۔ ہما ہمراہ ءُ ہمدل کہ یکے ءَ پہ دومی ءَ ساہ بار کتہ۔ آئی ءَ گوں ہمراہاں گوازینتگیں ہر ساہت ءُ کترہ گیر آیگ ءَ اتاں۔ آئی ءِ چمانی آدینک ءَ گوں سنگتاں گوازینتگیں ہر کنڈ ءُ بیٹ، ہر دمک ءُ در چو روچ ءِ برانزاں جہک جنگ ءَ اتاں۔ آ ہما ندارگانی شوہاز ءَ درکپت کہ پہ آئی ءَ یادگار بیتگ اتاں۔ بلے آ درستیں دمک ءُ در، کنڈ ءُ بیٹ انچوش ابیتک، ہورک ءُ بے رنگ ءُ دروشم اتاں کہ پورا ورگ ءَ اتکاں۔ مردمی برمشے ہم ودی نہ بوت۔ آ مدرسہ ءِ گیٹ ءِ کرا ہاک ءِ ڈبگ ءِ سرا ابیتک ءُ مونجان ءَ اوشتاتگ ءَ۔ گوں ہمگنگلاں گوازینتگیں مسکیں بیگاہانی ترانگ ءَ ملور ءَ۔ آئی ءَ ابید ءِ ملوری، بیوانکی ءُ ایوکی ءَ دگہ ہچ نہ دیست۔ آ کریم ءِ کوٹی ءِ نیمگ ءَ شت کہ ڈبگ ءِ دیم پہ دیم ءَ۔ مگربانی وھد ءَ ہر وھد ءَ ہمے کوٹی ءِ تہا نشتگ ات ءُ دمنائی لیبے کتگ ءَ، بلے کوٹی ءَ مزنیں کبلے جتگ ات ءُ بند ءَ۔ آئی ءَ پدا بیرو کت ءُ سیٹھ کریم بخش ءِ دکان والا کوٹی ءِ نیمگ ءَ شت۔ آیاں مدام ہموداں اسنوکر ءُ پتائی لیب کتگ ءَ۔ بلے اے کوٹی ہم ہورک ءُ ہالیگ ات۔ آئی ءَ پدا پشت پر کت، زاریں کنر ءِ نیمگ ءَ شت۔ زاریں کنر ءَ گوں آئی ءِ بازیں یاتے بندوک ءَ۔ آئی ءَ ہر وھد ءَ سھبانی سرا زاریں کنر ءِ بن ءِ گوازی پٹ ءَ کرکٹی لیب کتگ ءَ۔ اودا ہم کاریں ہاموشی ءُ بیوانکی ءَ چاگرد کتگ ءَ۔ بس زاریں کنر ات کہ تاکے ہشک اتاں، شاہے بنا لوجان اتاں۔ گوازی پٹ ءَ ایریں ہما مزنیں سنگ کہ آیاں وتی وکٹانی بدل کتگ ءَ، انگہ وتی جاگہ ءَ کل ءَ۔ دھکان محمود ءِ گڑیلیں مچانی ہشکیں کانزگ ءُ کلمپوک پش کپتگ اتاں۔ شیرکن ءُ شکرتامیں امبانی ہشکیں بنڈ نہک اتاں۔ آ چہ کلات ءِ پشت ءَ گوزان ءُ دیم پہ ہنگام ءِ نیمگ ءَ شت۔ کلات ءِ پشت ءَ شہیدی مسیت ءُ آئی ءِ گیمرتگیں چیچک انگت وتی جاگہ ءَ مک اتاں۔ ہنگام ءِ آپ پک ہشک ءَ ءُ گزیر ابراہیم ءِ باگانی ڈگار اسپیت چو سیرکگ ءَ اتاں۔ آئی ءَ جنکوانی وانگجاہ ءِ پیشگاہ یات ات کہ بیگاہانی ساہت ءَ آ گوں ہمگنگلاں ریک ءِ سرا نشتگ ات ءُ دیوانے کتگ ءَ۔ آ ہمودا شت کہ یاتانی ساہگ ءَ دمے بالاں کناں۔ وانگجاہ ءِ ماڑی ءِ سرا سے رنگیں بیرکے جتگ ات۔ دیوال ءِ دیما سہریں رنگاں گوں وال چاکنگ کنگ بیتگ ات۔ آ دمانے ہمودا نشت ءُ ہیالانی مورگاں گوں یاتانی تسبیاں کمایگ ءَ ات۔ دمانے کہ آئی ءِ ہیالانی اوتاگ ءِ سر سست، تہ دیستی کہ مزنیں دگ ءِ سرا پنچ ءُ شش ہاکی رنگیں موٹل پیداک ات۔ موٹلاں وانگجاہ ءِ راہ گپت ءُ دیم پہ ہمائی ءَ پیداک اتاں۔ نزیک ءَ رسگ ءَ گوں سلاہ بندیں مردماں چہ موٹلاں دور کت کہ ہاکی رنگیں گد اش گورا ءُ 20 تیری ئیں تپنگ اش گون ءَ۔ سلاہ بندیں مردم شنگ ءُ شانگ بیتاں۔ یکے اتک ءُ آئی ءِ دیم پہ دیم ءَ اوشتات، چہ آئی ءَ جستی گپت۔ کون ہے تم؟ یہاں کیا کر رہے ہو؟ یہ کس نے لگائے ہیں؟ آئی ءَ درستیں جست ہوری ءَ کتاں۔ پدا ترندیں شھماتے آئی ءِ آجگوراں گور دات۔ آئی ءِ سر ترگ ءَ لگے۔ آئی ءَ لوٹت کہ من پسو بدیاں، دگہ لگتے آئی ءِ دلبند ءَ لگت ءُ آ مار توسگ بوت۔ پدا دگہ سیاہ تابیں تپنگی کہ بچکٹ ءَ ءُ سری چہ آدگرانی سرا گیشتر لونڈ ءَ اتک ءُ آئی پاد کت۔ یہ جھنڈے تم نے لگائے ہیں؟ یہ وال چاکنگ تم نے لکھے ہیں؟ شاباش اتار دو جھنڈے کو۔ بچکٹیں تپنگی ءَ زور دات ءُ گوشت۔ پدا ترندیں شھماتے جت ءُ پشتکائی لگتے ءَ درمان کت۔ میں اس پر چڑھ نہیں سکتا۔ آئی ءَ پہ ترس ءُ لرز مکت۔ تپنگی کنداکے کہ پدا آئی ءِ بڈا لگت۔ دگہ دو تپنگی اتک ءُ آ اوشتوک کت۔ پدا آ چہ وانگجاہ ءِ پادگ ءَ چو اردک ءِ پیما لک کپت، بیرکے ایر گیت۔ لھتے تپنگی وال چاکیانی کور کنگ ءَ دلگوش اتاں۔ اس کو جلا دو۔ ہما بچکٹیں تپنگی ءَ باکس آئی ءِ دست ءَ دات ءُ بیرک سوچائینت۔ پدا آئی ءِ دست اش بستاں ءُ گاڑی ءِ تہا دور دات۔ کمکے دیما شتاں۔ اسپیتیں بند گاڑی یے اوشتاتگ ءَ۔ چہ ہما اسپیت بند گاڑی ءَ دمکا جتگیں مردے در اتک کہ بلوچ پچ گورا ءَ۔ آئی چارت ءُ دیمی گوں سیاہ تابیں تپنگی ءَ کت ءُ گوشت، صاحب یہ نہیں ہے۔ پدا ایشی یلہ کت۔ آ دردانی سوکا ناران ءُ کتان روگا ات۔ دنیگا وتی میتگ ءِ دمکا نہ رستگ ات کہ دگہ دو پرپٹ سواریں دمکا جتگیں تپنگیاں آ مان ترینت ءُ چم اش۔